اي والله قال على الوفا والنقا نمضي ولا نخطي، بين العرب ذي نقول الصدق والصايب، مهما الزمن حدنا والوقت نتخطي، كل العوايق بحاضرنا مع الغايب. لو كل بقعة توطت والقسم موطي، بالعرف معروف عند الشاب والشايب، على خطوط الشرف بمشي أنا خطي، محسوب حساب الردي والفصل والعايب. يقول يا نجم الأجواد كم تاخذ وكم تعطي، جحادها ينجحد والطيب في الطايب، وذي يبى المعرفة والمشيخة يبطي، المعرفة ما تجي من جهة السايب، والعز له ناس والناموس من حطي، ما دام عاد الجرامل تقدح الذايب، واحنا حزام الطوارف من عهد مبطي، ولا يزحزح مراجلنا حكى الخايب، هذا ومن دور العيبات أو شطي، لابد من ما يرقعها وهو تايب. سلامتك.